Bonjour mes amis, bienvenue dans notre chaîne. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo. Aujourd'hui, on va faire deuxième exercice concernant l'impôt sur le revenu et module de la fiscalité. Monsieur Barakat est originaire de Fès. Il exerce des activités diverses liées à l'industrie de cuir et aux produits de l'artisanat. Il est également propriétaire de l'immobilier et il gère un portefeuille diversifié de valeurs mobilières. يعني هاد السيد قال لي عنده نشاطات مختلفة كيدير الاندستري ديال الكوير يعني كيدير صناعة الجلد اي كيبيع دي برودوي دو لارتيزانا يعني منتوجات تقليدية. Il est également propriétaire de l'immobilier يعني كيدير l'immobilier كيكري الديور اي عنده واحد البورتفوي في لي بانك اي في لا بورصة كيجيبوا ليه دي زانتيغي اي دي ديفيدوند. Afin d'établir la déclaration de revenus de M. Barakat, les informations suivantes sont mises à votre disposition. Elles concernent ses activités et les revenus à faire au titre de l'année 2016. Ramchou, opération par opération. Elle gère une entreprise familiale spécialisée dans la fabrication et la vente des produits de maroquinerie. يعني عندهم واحد la société les produits maroquinerie. L'entreprise est constituée sous forme d'une société non collective. Monsieur Barakat possède 67% ديال هاد من الكابيتال ديال هاد الشركة et le reste est partagé entre son épouse et ses fils. La lecture des comptes de produits et de charges de la société Barakat révèle les informations suivantes. قال لي أن le chiffre d'affaires ديال هذيك la société في هذاك العام يعني 2016 12340 12 مليون 340 ألف en hors taxe. Le bénéfice comptable 321 670. Les produits non imposables 65 020. Les charges non déductibles 121 340. يعني أن هاد monsieur Barakat qui gère واحد الشركة فاميليال sous forme non collectif et il détient 67% ديال الكابيتال ديال هذيك la société. Deuxième opération, il possède à titre individuel un magasin de vente de produits artisanaux. Celui-ci a réalisé en 2016 un chiffre d'affaires de 2 345 000 et un bénéfice de 189 000. يعني أنه عنده واحد magasin كيبيع فيها les produits d'artisanal يعني مواد منتوجات تقليديه. هاد المغازان جابت لي واحد البينيفيس فيسكال ديال 189 ألف. Ensuite, M. Barakat est propriétaire d'un immeuble de 5 étages situé dans le quartier Al-Andalus. L'immeuble est composé d'un rez-de-chaussée loué à une agence de voyage pour 24 ألف درهم par an يعني العام et à des appartements dont 9 sont donnés en location non meublée pour 3500 dirhams par mois chacun. يعني عنده واحد l'immeuble ديال 5 étages rez-de-chaussée كيريه لواحد l'agence de voyage ب 24000 درهم par an العام et عنده des appartements 9 من هذوك اللي 10 sont non meublés وكاريهم 3500 درهم par mois et par appartement. Le dixième est mis gratuitement à la disposition des parents de propriétaires. يعني العاشرة عاطيها لوالديه à titre gratuit. Quatrième opération, M. Barakat propriétaire de 2 terrains يعني عنده واحد جوج ديال لي terrains agricoles جوج أراضي فلاحية dans la plaine de Sens, l'un qu'il exploite pour la production d'argumes destinés au marché local وحده كيدير فيها l'exploitation يعني خدام فيها وكينتج فيها l'argume يعني واحد فاكهة من الفواكه كيبيعها au marché local. Et le chiffre d'affaires réalisé sur cette activité en 2016 وصل 2 340 000 dirhams يعني chiffre d'affaires ديال ديك العام هو 2 مليون 340 ألف. Et le bénéfice fiscal s'élève à 143 600. L'autre terrain يعني التيران الثاني حيت هو عنده جوج ديال لي تيران. التيران الثاني il est loué à un éleveur de bovins pour 120 000 annuellement يعني كاري لهذاك واحد السيد كيدير فيه l'élevage ب 120 ألف درهم annuellement. Donc cinquième opération, M. Barakat procédait en 2016 à la cession d'une ancienne maison qu'il possédait à Fès El Bali. Le profit net de cette cession s'élève à 223 000 dirhams يعني أنه في هذاك العام ديال 2016 il a procédé à la vente باع واحد المنزل كان عنده في فاس. Le profit de cette cession, profit net de cette cession يعني هذاك الربح اللي ربح ou bien le profit في هذيك لا فونت وصل
223 000 dirhams. Donc, outre son compte courant auprès de CH, il a ouvert un compte à terme auprès de la même banque. Les intérêts nets encaissés en 2016 هما 14 000 dirhams. يعني هو عنده واحد le compte في CH، يعني حله في CH، هذاك le compte بلوكي فيه فلوس وكيجيبوا لي دي انتérêts 14000 dirhams في العام. Son portefeuille titre est composé de bons, de trésors et d'actions cotées à la bourse, des valeurs de Casablanca. Sur ces valeurs, il a encaissé 3500 dirhams d'intérêt net, je précise net, et 11 560 de dividendes net. يعني هو عنده واحد portefeuille en bourse فيه les bons de trésor، فيه les titres ديال اللي كيكونوا في la bourse. هادوك les titres وهادوك les bons de trésor جابوا لي 3500 dirhams ديال les intérêts et جابوا لي 11 560 ديال les dividendes net. Donc monsieur Barakat est marié، يعني مزوج et père de 2 enfants، عنده واحد 2 اطفال respectivement عندهم 18 عام و 24 عام. Il cotise à une assurance vie pour 5750 par an et à une assurance retraite pour 980. يعني عنده واحد كيكوتيزي في واحد l'assurance un montant ديال 5750 درهم par an، وعنده واحد l'assurance ديال la retraite كيخلص à chaque mois 980 درهم. Il a contracté en 2014 un crédit de logement pour acquérir une résidence estivale à Tétouan. يعني خدا واحد الكريدي باش يشري واحد la résidence à Tétouan. Superficie couverte 240 mètres carrés. Prêt, le prix ديالها 2 280 000 dirhams. La mensualité 11 693, dont 1286,23 d'intérêt. Travail à faire, déterminer le revenu global imposable. Alors, on va tout d'abord déterminer le revenu global imposable. Alors, pour répondre à cette question, on va traiter opération par opération. Il gère une entreprise familiale. Le chiffre d'affaires هو 12 340 ألف درهم. Le bénéfice comptable 321 et ainsi de suite. Les produits non imposables, يعني les produits que je vais déduire, les déductions, et les charges non déductibles, يعني que je vais réintégrer. Donc أنا باش ناخد عندنا البينيفيس كونطابل، باش نلقى الريزولتا فيسكال غناخد البينيفيس كونطابل، غنزيد عليه لي لي شارج نون ديدكتيبل ونقص منه لي برودوي نون امبوزابل. غادي يعطيني فوالا هنا لو ريزولتا فيسكال دو لونتربريز فاميليال تاتا ريزولتا كونطابل بلس شارج نون ديدكتيبل موان برودوي نون امبوزابل كتعطيني 377990. فوالا دونك هذه الريزولتا فيسكال ديال بروميير انتربريز. Déjà, هو عنده في deuxième opération قال لي que il possède à titre individuel واحد المغازان كيبيع فيها المواد كيبيع فيها منتوجات تقليديه. جابت ليه واحد الريزولتا فيسكال بينيفيس فيسكال ديال 189 ألف درهم. هنايا ديجا البينيفيس فيسكال او بيان الريزولتا محسوبه. دونك كناخذ 189 ألف درهم كنزيدها على 377,990. دونك لي ريفوني بروفيسيونيل لقيناهم عندي لا سوسيتي اللي عنده وعندي المغازان اللي كيبيع فيها المواد التقليديه. Après on va voir les revenus fonciers. Les revenus fonciers اللي عنده soit urbain soit rural. Urbain في المدينه و rural اللي كيكونوا في البوادي etc. Monsieur Barakat قال لي هنا est propriétaire d'un immeuble ديجا قرينا هذا الشيء هذا. Donc des meubles est composé de rez-de-chaussée يعني كاري واحد rez-de-chaussée l'agence de voyage par an يعني كياخذ 24000 درهم par an. Donc عندنا هنايا لي revenus fonciers urbains اللي في المدينه rez-de-chaussée كاري 24000 درهم. عنده 10 appartements 9 appartements كاريهم 3500 درهم للوحده par mois et العاشره يعطيها الوالدي à titre gratuit. Donc غناخذ 3500 غنضربها في 9 ديال لي زابارتمون غنضربها في 12 غتعطيني 378 ألف درهم. هو لا سوم روسو دي لويي ديال لي 9 زابارتمون. توتال برويت غناخد لو لويي ديال ريد شوسي غنزيد عليه لو لويي ديال لي زابارتمون غيعطيني 402 ألف.
هنا لي ريفوني فونسيي كنعرفوا حنايا لي ريفوني فونسيي ليطا كتقول لك خاصك دير واحد لاباطمون ديال 40%. هذيك 40% ما كتخلصش عليها لامبو سور لو ريفوني، يعني كتحيدها باش ما تتخلصش عليها لامبو سور لو ريفوني. دونك اللي حيدنا 40% غادي تبقى لينا 60%. دونك غادي ناخذ 60% ديال هذا لو مونطون هو اللي غادي نحسب عليه لامبو سور لو ريفوني. دونك غناخذ توتال دي لويي بروت reçu غناخذ 402,000 غنضربها في 60% غتعطيني 241,200. La valeur locative de l'appartement mis à la disposition des parents est exonérée، يعني هذيك لا فالور هذيك الدار اللي عطاها لوالديه راه exonérée من l'impôt. Après عندنا quatrième opération monsieur Barakat est propriétaire de 2 terrains agricoles، يعني وحده خدام فيها هو كيدير فيها l'exploitation et la production d'argum destiné au marché local، يعني كيصيف فيها الفواكه كيبيعوا المارشي لوكال. اي جابت ليه 2,340,000 درهم في شيفر دافير، والثانيه كاريها لواحد السيد 120,000 درهم. دونك الريفوني فونسي اغريكول عنده 120,000 درهم، كاري هذيك الارض لواحد السيد 120,000 درهم. دونك حتى هي غادي نحيد منها 40% اللي ما غاديش نحسب عليها لامبو، غناخذ 120,000 درهم نضربها في 60% تعطيني 72,000 درهم. لي ريفوني فونسي اغريكول اكي ا بارتير دو 1 جانفي 2016، هذه ديجا شفناها في ليكزيرسيس بريسيدون، يعني لي ريفوني فونسي اغريكول اكي ا بارتير دو 1 جانفي 2016 بينيفيسي دو لافاتمون 40%. اللي قبل من هاد من قبل من 2016 راه ما كيكونش افاتمون، مي لي ريفوني فونسي اغريكول اكي ا بارتير دو 1 جانفي 2016 راه بينيفيسي واحد لافاتمون ديال 40%. Cinquième opération قال لك مسيو بركات بروسيد على سيسيون، يعني باع واحد المنزل ب 223,000 درهم. هنايا il s'agit d'un profit ماشي revenu، يعني il faut différencier entre profit et revenu. هنا البروفي il s'agit de profit net réalisé sur la cession de l'ancien demeure منزل القديم. ce profit خاصو يخلص عليه واحد لو طو ليبيغاتوار دو ليير ديال 20%. دونك هذاك لو بروفي نت ديال 223,000 غادي يضربها في 20% باش يخلص عليه. دونك هذه فوالا سو بروفي اي امبوزابل اوتو ديال 20% ليبيغاتوار دو ليير سوا ان امبو دو 44,600. هذا 44,600 غادي يخلصها لليطا. Cet impôt est payé spontanément dans les 30 jours qui suivent la date de cession. انت بعتي واحد المنزل après dans un durée de 30 jours يعني depuis la date de la vente il faut payer il faut payer هاد l'impôt ديال 20% un impôt libératoire de l'IR خاصو يتخلص لليطا. Alors revenons هنا عندي sixième opération قال لك autre sans compte courant. مسيو بركات عنده واحد لو كونت البنك كيجيب ليه دي زانتيغي ديال 14,000 درهم. الوغ لي ريفوني دي كابيتال موبيلي هاد لي زانتيغي فوالا 14,000 درهم، يعني خاصو يخلص عليها ils sont imposables à la retenue à la source، خاصو يخلص عليها واحد 30% ديال لا retenue à la source. دونك اون دوا لا ديفيزي في 0.70 غتعطينا 20,000 درهم. عندنا عاوتاني sixième opération son portefeuille titre est composé de bons de trésor، عنده لي بون دو تريزور عنده دي اكسيون كوتي en bourse. هاد لي بون دو تريزور وهاد لي فالور او بيان لي اكسيون كوتي en bourse جابوا 3,500 ديال لي زانتيري و 11,560 ديال لي ديفيدوند. دونك لي زانتيري ديال لو بون دو تريزور نقسموهم حتى هما على 0.70. علاش؟ حيت il subissent لواحد لامبو ديال غوتوني على سورس ديال 30%. et les dividendes subissent l'impôt ديال غوتوني على سورس ديال 14%. غادي نقسمها على 0.85. علاش؟ حيت لا خديت 100 وحيدت منها 15 غتحيد تبقى هي 0.85 تبقى لي 85% اللي هي 0.85. الا خديت 100 وحيدت منها 30% غتبقى لي 70% هي 0.7. دونك هنا لي زانتيغي اللي ديال لا بونك خلصنا عليهم الغوتوني على سورس، بون دو تريزور خلصنا عليهم الغوتوني على سورس، لي ديفيدوند خلصنا عليهم الغوتوني على سورس. دونك هنا ما يمكنش انني نخلص عليهم الغوتوني على سورس ونابليك عليهم ليا حتى هو. دونك الي illégal. Donc ils sont soit exonérés soit ils sont libératoires de l'impôt. Voilà. Alors, les revenus agricoles, ils correspondent aux bénéfices provenant de l'exploitation
des terres agricoles. Dans le cas de M. Barakat, le revenu agricole s'attend des bénéfices réalisés par l'activité de la production d'argile 143 dirhams. Ce bénéfice est exonéré vu que le chiffre d'affaires n'atteint pas le seuil d'imposition اللي هو 20 millions de dirhams. هنايا قلنا هاد السيد عنده دو تيران واحد كاريه هذا خلصنا عليه لامبو واحد جاب لي ان شيفر دافير ديال 2 مليون 340 ميل درهم دونك هو 2 مليون 340 ميل درهم راه باقي ما وصلش 20 مليون دو درهم اللي هو لو سوي باش تخلص عليه لامبو دونك هنا هذيك 2 مليون 340 ميل درهم elle est exonérée علاش حيت ما وصلش 20 مليون دو درهم قال لي le bénéfice est exonéré vu que le chiffre d'affaires n'atteint pas le seuil d'imposition اللي هو 20 millions de dirhams. هنا le revenu global خدينا le résultat fiscal ديال le revenu professionnel اللي هو هذا le revenu professionnel اللي هو هذا 241 241 ألف درهم باردون نو اللي هو 378 ألف درهم 378 ألف درهم ياك و ها هي فوالا 377 ألف درهم باردون 377 ألف درهم ها هي je m'excuse ها هي اي الريزولتا فيسكال ديال المغازان هي 189 ألف درهم ها هي خدينا الغوفوني فونسيي اوربان 241 ألف درهم ها هي وخدينا الغوفوني فونسيي rural ديال لو تيران هي 72 ألف درهم البروفي سور سيسيون امبو ليبيغاتوار خلصنا عليه 20% ديال لامبو دونك ما يمكنش نخلص عليه لامبو ونعاود نخلص عليه عاوتاني ليار الريفوني دو ليكسبلوطاسيون اغريكول الي اكزونوري حيت ما وصلش 20 مليون دو درهم les intérêts soit du compte à terme soit les intérêts de bons de trésor ou bien les dividendes sont retenus ils ont été payés par la retenue à la source donc ما نقدرش نخلصوا عليهم ليار حيت ديجا خلصنا عليهم الروتوني على سورس الريفوني جلوبال اللي هو 880,190 كنجمعوا هاد لي زيليمون هادو كيعطيونا 880,190 pour calculer le revenu net imposable كناخذ الريفوني جلوبال امبوزابل كنحيد منه لي ديدكسيون سور لو ريفوني هنا لي ديدكسيون اللي عنده هو قال لي عندي الكوتيز لواحد لاسيرونس في ديال 5750 اي اون اسيرونس ديال 980,000 درهم باغ موا Donc, la cotisation à l'assurance retraite, maximum 10%, maximum 10% ديال الرevenu net imposable. Donc, كناخذوا 880,190 هي هذه كنضربوها في 10% هي 880,190 و19 دونك حنا يلا عندنا 5700 دونك كناخذ 880,190 كنحيد منها 5700 كتعطيني revenu net imposable ديال 874,440 هاد 874,440 كنشوفها في الباغيم ديال لياف اينا كاتيجوري كاينه دونك كاينه في الكاتيجوري ديال 38% كنضربها في 38% كنحيد منها لا سوم اديدوير كتعطيني ليار بروت دونك لو مونطون دو لامبو ا بايي اروندي دو درهم سوبيريور كنحيد منه لي ديدكسيون فاميليال دونك هنا ليار بروت اللي هو 387,000 اللي ارونديناها حيت لو مونطون دو لامبو اي اروندي او درهم سوبيريور 387 ولا 88 دونك هو عنده الي ماريي عنده جوج ولاد 18 عنده جوج ديال الاولاد واحد عنده 18 عام وواحد 24 عام دونك لا سوم ا ديدوير هي 3 في 360 حيت عنده لا فام اي لي دو زونفون دونك كناخذ لامبو بروت كنحيد منه سميتو لي ديدكسيون فاميليال كتعطينا 306,808 دونك هاد لامبو هو اللي غادي نخلص للإيطا 306,808 دونك لامبو ا بايي ا ليطا لي روتوني على سوس ليبيغاتوار دو لامبو اللي خلصنا للإيطا يعني غنخلص ليا للإيطا بلوس هادوك لي روتوني على سوس اللي خلصت ديجا لي بروفي ايموبيليي يعني فاش بعت هذيك الدار شحال خلصت عليها ديال الروتوني على سورس خصني نشوفو فوالا ها هي البروفي فونسي فاش بعت للدار اللي يساوي 223,000 خلصت عليها واحد لامبو ديال 20% عطاتني 44,600 سور لو بروفي لانتيري كونت ا تيرم 6000 درهم خلصت على 6000 درهم يعني حيت الا خديت 14 الا خديت هاد لو مونطون ضربته في 30% غيعطيني 6000 درهم لي زانتيري دو بون تريزور 1500 خديت 5000 ضربتها في 30% غتعطيني 1500
et les dividendes 2040. دونك المونطون توتال ديال لي غوتوني على سورس هو 54140. كنكون دونك خلصت الليطه 306808 ديال لامبو ديال ليير اي غوتوني على سورس 54140. فوالا